السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آؤ عربی سیکھے سلسلے میں مفتاح العربیہ حصہ اول کے 13ویں سبق الدرس الثالث عشر کے ساتھ جامع العلوم چینل پر آپ کا خیر مقدم ہے۔ یہ سبق بہت پرلطف ہے، تھوڑا لمبا سا بھی سبق ہے، کچھ سوالیہ جملے ہیں، ان کے جوابات ہیں، ان سوالات کے ضمن میں کچھ اچھی مفید باتیں ہیں، کچھ نئے الفاظ ہیں، نئے انداز ہیں۔ گزشتہ اسباق کی طرح یہ سبق بھی انشاءاللہ ہمارے لیے کافی کارآمد اور پرلطف اور دلچسپ ہوگا۔ تو آئیے ہم دیکھتے ہیں۔ ای دین حق، یہ ایون اس کا ترجمہ ہوتا ہے کون۔ ایون کسی ایسے لفظ پر آتا ہے جس کے افراد بہت سارے ہوتے ہیں، ان میں سے کسی ایک کے بارے میں پوچھنا ہوتا ہے، جو خبر ہوتی ہے کہ یہ خبر کس کے ساتھ لگی ہوئی ہے۔ مثلا یہاں پر لفظ ہے دین، ای دین حق، تو دین اس کے بہت سارے افراد ہیں۔ افراد مطلب دین ہمارا بھی دعویٰ ہے کہ اسلام مذہب ایک دین ہے، ہندوازم یہ بھی ایک دین ہے، عیسائیت ایک دین ہے، یہودیت ایک دین ہے، تو کئی سارے افراد ہیں، اس پر ایون لگایا گیا ہے اور اس میں پوچھا جا رہا ہے کہ کون سا دین حق ہے۔ یہ بات بھی ہم جان لیں کہ ایو جس پہ لگتا ہے یہ تنہا ہوتا ہے تو ایون ہوتا ہے، لیکن جب یہ کسی کے ساتھ لگتا ہے تو اس پر ایو صرف ایک پیش آئے گا اور یہ مضاف بنتا ہے، اس کے بعد والا مضاف الیہ ہوتا ہے، اور اس بنیاد پر جو بعد والا آتا ہے ایون جس پر داخل ہوتا ہے اس پر جر آ جاتا ہے، زیر آ جاتا ہے، اس وجہ سے دین پر زیر آیا ہے۔ حالانکہ دوسرے جو سوال کے انداز جو الفاظ تھے ان پر ایسا کچھ نہیں تھا، مثلا حل ہے اس کے آنے سے کوئی فرق نہیں پڑا، ماں ہے اس کے آنے سے کوئی فرق نہیں پڑا، آ ہے اس کے آنے سے کوئی فرق نہیں پڑا، لیکن یہ ای ہے اس کی وجہ سے یہ فرق پڑتا ہے کہ جس پر داخل ہوتا ہے اس کو یہ جر دیتا ہے، زیر دیتا ہے۔ چلیے آگے چلتے ہیں۔ ای دین حق، کون سا دین حق ہے، کون سا دین سچا ہے۔ الاسلام حق، اسلام سچا ہے، اسلام حق ہے۔ ای تلمیذ ناجح، کون سا طالب علم کامیاب ہے۔ یہ تلمیذ طالب علم یہ بھی بہت سارے افراد ہیں، اس کے جو بھی پڑھنے والے ہیں سارے ہیں، ان میں سے منتخب کرنا ہے کہ کامیاب کون سا ہے۔ ای تلمیذ ناجح، کون سا طالب علم کامیاب ہے۔ ھذا التلمیذ ناجح، یہ طالب علم کامیاب ہے۔ ای شہر ھذا، یہ کون سا مہینہ ہے۔ ای شہر ھذا، یہ کون سا مہینہ ہے۔ مہینے بہت سارے ہیں اور ان میں سے پوچھنا ہے کہ یہ والا جو مہینہ ہے یہ کون سا چل رہا ہے۔ ای شہر ھذا، یہ کون سا مہینہ ہے۔ آپ کرنا چاہیں تو یہ بھی کر سکتے ہیں کون سا مہینہ ہے یہ۔ ھذا شہر صفر، یہ سفر کا مہینہ ہے، یہ سفر کا مہینہ ہے۔ شہر اردو میں بھی استعمال ہوتا ہے، لیکن شہر کے معنی اردو میں شہر ہیں جس کی عربی مدینہ آتی ہے، اور شہر کا لفظ عربی میں یہ مہینے کے معنی میں استعمال ہوتا ہے۔ ای مدینۃ جمیلۃ، کون سا شہر، لیجیے آ گیا یہ، کون سا شہر خوبصورت ہے۔ ممبئی جمیلۃ، ممبئی خوبصورت ہے۔
अय्यु मदीनतिन जमीलतुन, मुंबई जमीलतुन। कौन सा शहर खूबसूरत है? मुंबई खूबसूरत है। मता इम्तिहानुका, ये मता का लफ्ज़ है, ये भी सवाल के लिए कब के माना में आता है। ये कब होगा, ये कब हुआ, इसके लिए। मता इम्तिहानुका, तुम्हारा इम्तिहान कब है। इम्तिहानी बाद शहरिन, मेरा इम्तिहान एक महीने बाद है। शहरुन महीना, और इसमें ये नकरा है चुके, इसलिए शहरुन का तर्जमा एक महीना, तो बाद शहरिन एक महीने के बाद। मेरा इम्तिहान एक महीने के बाद है। मता इजाज़तुका, मता यही क्या, कब। इजाज़तुन छुट्टी, का तुम्हारी। मता इजाज़तुका, तुम्हारी छुट्टी कब है, आपकी छुट्टी कब है। इजाज़ती फ़ी शहरी शाबान, मेरी छुट्टी शाबान के महीने में है। मेरी छुट्टी शाबान में है और शाबान के महीने में है, दोनों कर सकते हैं। ये अंदाज़ है कि शहर कभी लगाते हैं कभी नहीं लगाते हैं। इजाज़ती फ़ी शहर शाबान, मेरी छुट्टी शाबान के महीने में है। अय्यु हैवानिन अस्वद, कौन सा जानवर काला है। अल जामूसु अस्वद, भैंस काली है। मता हुआ कादिमुन, वो कब आ रहा है, वो कब आ रहा है। हुआ कादिमुन अल यौम, वो आज आ रहा है। अल यौम आज, हुआ कादिमुन वो आ रहा है आज, वो आज आ रहा है। हुआ कादिमुन बादल गद, क्या वो कल के बाद आएगा, क्या वो कल के बाद आएगा या आ रहा है। कल के बाद अलगद के माना कल, और उसके बाद जो आएगा उसको हम सीधे से बोलते हैं परसों। क्या वो परसों आ रहा है। नाम हुआ कादिमुन बादल गद, हाँ वो परसों आ रहा है। मता अंत मुसाफिरुन इला लाहौर, आप लाहौर कब गए थे। मता कब, अंत मुसाफिरुन आपने सफ़र किया, इला लाहौर लाहौर का। मता अंत मुसाफिरुन इला लाहौर, आप लाहौर कब गए थे, आपने लाहौर का सफ़र कब किया था। अना मुसाफिरुन इला लाहौर क़ब्ल शहरिन, मैंने एक महीने पहले लाहौर का सफ़र किया था। अना मुसाफिरुन, मैंने सफ़र किया था, इला लाहौर लाहौर का, क़ब्ल शहरिन एक महीने पहले। क़ब्ल पहले और बाद ये बाद। अहादा रजुल तालिबुन, क्या ये आदमी तालिब इल्म है, क्या ये शख्स स्टूडेंट है। ला हुआ ताजिरुन, नहीं ये बिजनेसमैन है, नहीं ये ताजिर है। मिन ऐना हुआ, ये तो पुराना सा आ गया आपका। मिन ऐना हुआ, ये कहाँ का है, इसका ताल्लुक़ किस मुल्क से है। हुआ याबानियुन, ये जापानी है, ये जापानी है। ये सबक अल्हम्दुलिल्लाह आसानी से गुज़र गया और समझ में भी आ गया होगा। कुछ बातें हैं इंशाअल्लाह कल इस सबक से मुताल्लिक़, और पीछे भी कुछ बातें गुज़री है उनसे मुताल्लिक़ एक हम इजाफ़ी सबक पढ़ेंगे। तो जब तक इजाज़त दें, वस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।